نبشتہ کار کدی چاگرد ءِ منتوار نہ بیت۔ دومی اولی گپ ءَ، گپارے کہ ما جواب دئیں کہ من چوناہا مدام ہر زمانگ ءَ ادب ءَ گوشتگ کہ نودربرے سرپد باں، پرچا کہ ادب ءِ کتاب مدام ہر روچ بدل بئیگ ءَ انت۔ پمشکہ ایشی ءِ تہا مردم کدی وتی گڈی ءُ گڈسری گپ ءَ را کت نہ کنت کہ لبزانک یا ادب چی انت۔ نی کہ شمئے سنگتاں یک ربیتے بندات کتہ مزنیں مدتے ءَ پد، تو ایشرا دیما بہ براں، ردانک ءَ را ارزشت بدیاں کہ مرچی دنیا ءِ لبزانک ءِ تہا کہ مزنیں ادارہ کہ دنیا ءِ مزنیں لٹریچر ءِ سرا کسے گپ کن، اودا ناولانی گپ بیت، اودا آزمانکانی گپ بیت، و برے برے اے ترس یک زمانگے باز سرا گپ بیت کہ چو مہ بیت شاعری کسے ہلاس بہ بیت، یا شاعری وانوک پش مہ کپاں، یا شاعری ایوکا گوشدارگ ءِ چیز بیت۔ اے مارا شمارا ہم ایشی بارہ ءَ جیڑگ کسے لوٹیت۔ پرچا کہ لبزانک نی میتھیو آرنلڈ، ٹی ایس ایلیٹ ءَ چہ باز دیما شتہ۔ مرچی آ فکر و آ خیال، ساختیات، پس ساختیات، تو پوسٹ ماڈرنزم ءِ دورا بازیں فکر و لیکہ، بلے ما چونکہ یک انچیں چاگرد ءَ نشتگ ءُ تنیگا ما شاعری ءِ شعر ءَ مانا کنگ ءَ شاعر ءَ دیما کناں، شاعر ءِ زندگی ءَ دیما کناں۔ بلے اے و ہما وہدی رد بیت کہ ٹی ایس ایلیٹ ءَ گو کہ ناول شاعر ءِ سرا کنگ بی، شاعر ءِ سرا کنگ نہ بی۔ یا ولیم ایپسن کسے دیما ات، یا آئی اے ریچرڈز کسے ات کہ آئی ءَ وتی وانگجاہ یونیورسٹی ءَ را وتی نودربراناں کسے نظم داتگ ءُ شاعر ءِ نام دیر کتگ ءَ کہ لچہ ءِ سرا گپ بجنت۔ پدا اردو لبزانک ءَ میرا جی ءَ را ادبی دنیا ءَ ربیت کرتگ ءُ پدا اوراق ءَ وزیر آغا ءَ ہم انچو کتگ کہ نظم مردم ءَ دیم داتگ ءُ شاعر ءِ نام دیر کتگ۔ پرچا کہ یک چاگردے توکا یک نامے کسے چو مزن بی، وانوک ءِ یا نقاد ءِ دلا کہ چو کہ اے لازم نہ درائیں مردم ہر چیز شر نبشتہ بکناں۔ دنیا ءِ ادب ءِ توکا درائیں مردم ہر چیز آنی شر نہ بیتاں۔ منٹو ءِ کہانی ءَ ما چاریں چیزے آ کہ ما آیانا کسے جوان گوشیں۔ باقی آئی ءِ مسئلہ بیتا، روزگار ءِ لاپ ءِ مسئلہ ہم بیتا۔ آئی ءَ را آزمانک نبشتہ کتگ، بازار ءَ کسے داتا، رسالہ ءَ کسے داتا کہ تو آئی ءِ لوگ و کسے آئی ءِ زندگی تک ءَ دیما بروت۔ انچو شاعری ءَ ما کسے چاریں، بلے غالب ءِ یک دیوانے روچ ءَ مرچی مردم آئی سرا گپ جنگ ءَ سیر نہ کناں، ما حیران باں۔ و مئے کرا لیکہ کسے اتک کہ مردم ءِ کتاب چنچو باز باں، تنیگا چہ کنسپٹ است کہ ایشی کہ پلانکے پنچ کتاب لکھتا، ما ہوں پنچ لکھتا۔ مثلاً پلان مردم اگاں پلان تاکا چاپ بوتا، ما چاپ بوتگاں۔ بلوچی لبزانک من کہ خیال کناں مردم ءِ جذبہ ءَ آیانی کرا جوش اوں است انت۔ آیانی کرا یک زمینے، یک ڈگارے ہا کہ آیانا ضرورت نہ انت، چو میرا جی ءِ پیما اجنتا ءِ، الورا ءِ گارانی تہذیب ءَ کسے وتی شاعری ءِ بنشت جوڑ بکاں یا نون میم راشد ءِ پیما کسے آ ایران و عرب تہذیب ءِ تہا وتی شاعری، چونکہ مرچی بھی افتخار عارف ءِ سلسلہ ءَ کہ اگر شما سباں کسے کنے، بلوچ ءَ را وت یک ربیدگے، یک زندمانے، یک مزنیں تہذیبے است انت۔ اور شاعری، ظفر اقبال ءَ من اے گپ سک دوست بیت کہ مردم آرام شاعری چیا نہ کناں۔ یعنی درائینانی جواب کسے ہمیشہ شر شری، پتہ شر شاعری چیا گوشاں؟ یک چیزے کہ یک ادارے جوڑ بی، منی ہیالا اودا یا برے آ ہیل دئیگ ءِ بنجاہے بہ بی۔ مثلاً یک مردمے چار افسانہ کسے وانی، افسانہ نبشتہ کن۔ ٹھیک ہے، اینکو افسانہ نبشتہ کنگ ءَ، اگاں ما فلوبیر ءُ موپاسانٹ ءِ مثال ءَ کسے بدیاں تو فلوبیر ءَ نہ گوشتہ کہ تو افسانہ نبشتہ مکن، موپاسانٹ ءَ گوشتہ۔ ترا افسانہ نبشتہ کنگ ءِ واسطہ وہد لوٹی۔ و ترا وانگ باز کسے لوٹی تے۔ و یک وہدے کہ تو شریں افسانہ نبشتہ کنے، بلے یک برے وتارا کمو بتراش، بساز۔ لازم کسے نے۔ مئے کرا اے یک اشتاپی ہے، چونکہ مارا ہم بیتہ رسالہ تاک نے۔ مثلاً ایڈیٹر ماہنامہ رسالہ نے بلوچی ءَ ماہتاک۔ اودے شونکار باقاعدہ وت بھی آزمانک ءَ نزان، وت ہم دستونک ءَ نزان، وت ہم لچہ ءَ نزان، و وت ہم نزان۔ ای و شکیل عادل زادہ کہ سبرنگ کشتا، آ گوشی کہ ما مردمانا معاوضہ داتا نوشتہ کنگا۔ گڑا منی کرا کسے کرشن چندر ءِ پیمیں مردمانی کسے آزمانک اتکگ، ما پدا دیم داتگ کہ ای آزمانک ءِ سرا ترا کار کنگی انت۔ تو آئی ءَ اے گپ دل ءَ نیارتا۔ بلوچ ءِ کرا دے کہ گشے کہ یک مردمے تو گوشے کہ تو بیٹا برو کمو بوان، تو وتی لبزانک ءَ بوان، ایدگہ زبان لبزانک ءَ بوان، وتی کلاسک شاعری ءَ را کسے بوان۔ پدا یک ٹائمے کہ تئی توک ءَ مردم اگہ است بی، نبشتہ بکن، مئے و چنائی چاگرد ءِ توکا ادب ءِ نام ءِ سرا کس مزن نہ بئیگ ءَ۔ با یک انچیں سوسائٹی ءَ کسے بہ بنت کہ اودا لٹریچر ءِ بنیاد ءَ کسے مزن بہ بیت۔ مئے کرا تنیگا ذات، زریات، نسل اور زر، اے تنیگا بادشاہ و حاکمی کسے کنگ ءَ مئے چاگرد ءِ تہا۔ مئے کرا ادیب و نبشتہ کار ءِ بنیاد ءَ چنچو مردم است انت۔ تو فیس بک ءَ چیزے نبشتہ کسے بکن، یک شاعری ءَ مردم لازم واناں، بلے نثر چنچو مردم وانی، ناول چنچو مردم کسے وانی، یا مزنیں چیز چنچو واناں۔ خیر، فیس بک ءِ دنیا و گندک و بانجیگ بدلیں گندک عوضے، تو کسے ہم آئی ءَ لائک کنے، آ ہم ترا لائک کسے کا۔ بس زیکی بیرگیں گپ ءَ ڈاکٹر اورنگزیب نیازی ءَ را ڈاکٹر ناصر عباس نیر ءَ کہ نظم کیسے پڑھے۔ آ کتاب بارہ لکھتگ کہ من و ڈاکٹر ابرار احمد اور دگہ ورنائے چائے ورگے شتے تھی، گڑا ہمے ورنا آئی کتاب سرا اعتراض کو۔ من گو تئی عمر چنچو بی؟ 30 سال بی۔ اور اے مردکا اے کتاب کستے 10 سال ریسرچ کنگا چہ پد، وانگا چہ پد نی اے کتاب را کستے نبشتہ کسے کتا۔ پدا دومی ایشی کہ گپی ءَ را رد کہ کنے، پمشکا بدھسٹ کستے، عالم کستے گوشن کہ بے آ مردم جواب ءَ مدے کہ آئی سوال نہیں۔ یک مردمے کہ جست نے، پرچہ جست زانگی، اے ارادی ءِ جستے۔ ما کدی شر خیال نہ کتا کہ اے وہ کلاک گرگ ءِ ترا اے جستان ہے۔ دومی ہما مردم یک چیزے ءَ را رد کنگ لوٹی، ریجیکٹ کنگ لوٹی، بلے آئی ریجیکٹ کت مکن، ایشی ءَ ہم جواب دیگ نہ بی۔ سیمی مردم کہ ستر وت بگیشینی مشکلیں رنگیاں، مشکلیں الفاظانی توکا، پمشکا ارسطو ءَ را کستے گوشتے کہ ایم کہ وشیں لفظانی توکا گپ جناں یا نبشتہ کناں، بندرا ایشانی کرا گوشگ ءَ ہچ نیست۔ آئی باز بہترین کتابی کسے ہستے تو ریتوریکا، محمود الرحمن ءَ آئی ءَ را اردو ءَ ٹرانسلیٹ کسے کتا، دوست پبلیکیشن والا چھاپ کتا، سکیں بہترین کسے کتابے۔ ای لازم ہر نودربر ءَ خاص طور پر گشتانک دئیگ ءَ اور نثر چون نبشتہ کسے کنگ بیتے، نظم چون نبشتہ کنگ بیتے، ای دوئینانی تھیوریکل بنیاد ءَ گپ جتگے۔ مروچی کہ دو نظم سرا یا دو غزل سرا، چو مئے کرا بلوچی کدی ایوڑی غزل مردم دیما نیائے گئے کہ آ غزل سنجیدہ مردم بکنداں۔ یک درشان دابی یک مردمی را زرتا سجی عمر ہما درشان داب سرا گزران کنگے۔ آ چونکہ تئی ہر تجربہ کہ وہدے کہ نوک بی، تئی درشان داب نوک بی، تئی گوشگ ء بیان کنگ ء۔ تو اول سرا باید کسان کسانیں ادارہانی تہا تربیتی کسے کلاس کستے بہ بنت۔ ایشی کلاس ء ترا یک مثال دیں کہ گارشیا مارکیز گوشی کہ یک رندے منارا جاگہ لوٹائینتے۔ اچھا، پلاٹ چون گپ جنگے کہ پلاٹ کجا ہیں؟ افیکٹ اور کازز اور علت اور معلول گپا چون جان کہ سبب و نیمونے کسے بہ بی۔ آئی تہا دو ورنا، یکے وتی آزمانک اے رنگا بندات کو کہ یک جنکے سہب سرا مالا درکے دروازہ پا ٹرکے گاڑی روگے اے سوار بی درکپی رو۔ دومی آزمانک اے رنگا اسٹارٹ بی کہ یک جنکے آ وتی پت برات آئینی گرودار ششت و شودا ہمینچو دم برتگا۔ درا سہب سرا واب اتاں، اے بے توارا ایشی وتی گرنچ زرت و در ات۔ گوشی، اے آئی ء چہ شرتر اے۔ پرچہ ایشی توکا آئی تچگ ء، آئی بزگی ء نمونے کسے مانو آئی توکا نیست، آ گوشی آ ہمشتے۔ پرچہ کہ ماڈرن افسانہ توکا باز برا پلاٹ کسے کوانی رنگا نہ بنت۔ تو اول سرا باید ہمشی کہ ہر کجام جاگہ ہمے مردم کہ نبشتہ کناں، پرچا کہ نبشتہ کنگ ءَ مردم ءَ یک ٹائمے ءَ کئے دنیا ءِ توکا باز مردم شروعات ءَ باز ناکام بیتگاں، بلے آیاں محنت یلہ نہ داتہ، یک ٹائمے اتکا باز شر گوشتاں۔ او برے برے ما کہ وت بلوچی ادب ءِ تاریخ ءَ چاریں، کم نامدار بیگا چہ پد مئے کرا شریں مردم محنت کنگ یل داتا۔ آں چرتا بھئی تو شہر توکا اتکگ ئے، ترا مردم زانگ ءَ، گشندہ ہوں ترا کسے گشگ ءَ آیاں۔ تو آیاں پدا وانگ اور وتی وانگ، چہ وانگ تو دنیا ءِ تجربہ ہم چنچو دیم پہ دیم پہ ارزانی ءَ دنیا ءَ را مردم کار چون کسے کناں، آیاں چہ مردم کسے ہیل کسے کنتے۔ تو مئے کرا یک برے اے ضروری بی کہ ما بنیادی بیسک چیزاں، مئے کرا چنکدہ مردم آ کسے آ علم عروض ءَ زان، بلے غزل گوشی۔ غزل باقاعدہ کسے گوشگ ءَ، ترنم ءِ سرا گوشگ ءَ، وزن ءِ توکا کسے گوشگ ءَ تئی، بلے علم عروض ءَ نہ زان کہ شرط ءِ اولی سرا کہ غزل ءِ شاعر باقاعدہ علم عروض ءَ را بزان۔ یا نظم کسے گوشی تو آئی ءِ کرا آزاد نظم ءِ، نثری نظم ءِ اور نظم فرانسیسی چون گوشاں؟ انگریزی ءِ توکا نظم چون گوشگ بیتیں؟ اردو ءِ توکا نظم کسے چون، یعنی اردو ءِ توکا نظم ءِ آ باقاعدہ یک بحری ءِ تہا یا پروشاں۔ بلے بلوچی شاعری ءِ یک انچیں نظمے بہ کہ بظاہر ترا تو وزن گندگا نہ گوشی، اے نثری نظمے۔ بلے خیال بکن، واقعی فرانسیسی عروض ہمے رنگا ایں کہ انگریزی عروض ایں، یا انگریزی عروض کسے ہمے رنگا ایں کہ اردو عروض ایں؟ تو اول سرا اے چیز کسے ببا، اے زانگ لوٹاں، مشکل نہ ایں۔ اشتوکا خاص طور پر مئے براہوئی زبان ءِ کہ شاعر است، ہرچی کہ ما آیانی گوما دوچار کپتگاں، آ بالکل آیانا علم عروض ءَ زاناں او آسانی ءَ ترا سرپد بھی کت کسے کننت۔ مئے کرا باز کم مردم در بئے، بلکہ یک دو مردم حافظ عطا ءِ کارے بیتا اور کسے دومی غوث بہار ءِ کسے کارے بیتا اور یک دو ملاہانا اے ڈولیں کسے کار بیتا، خاص طور پر انی دختر عبدالغفور جہان دیدہ ءَ را کسے ملا رواب اور پیشنی ءِ نظمی ءَ را آئی ءِ پشدر ءَ را عروضی کسے آئی ءِ بالکل شریں کسے وانشت دیما کسے کہتے یا دومی آئی ءِ وڑیں کار کسے است، بلے کم آ۔ بلے اردو ءِ مردمانی توکا باز انچیں مردم استاں۔ اے نہ کہ علم عروض ترا شاعری ءَ چہ دور کناں۔ اے علم ءِ اولی سبق ءَ۔ تو یبرے اے کار کنگ بہ بی کہ ما ہیلکاری، اچھا، بلوچی ادب لٹریچر ءِ توکا ہر ٹائم ماڈرن چیز اتکگا بیتگ، درا ماہتاکاں نیارتگا۔ آ ماہتاکاں آرتگا، تاکبند بیتگا، سہ ماہی تاک بیتگا۔ ایشاں دنیا ءِ انٹرنیشنل لٹریچر ترجمہ کتا، مردم پرماتا بھئی اے کارا بکنے۔ بلوچی نظم ءِ تاکے کستے کشت دو ایڈیشن، سہ ایڈیشن کشت کت کنے۔ بلے تو نثر ءِ تاکے کستے کش مردم نے ترا را۔ قاضی مبارک ءِ روگا چہ پد چنچو پیپر ءِ سرا نبشتہ کنگ بیتا۔ سید ظہور شاہ ہاشمی ءِ سرا چنچو کتاب نبشتہ کنگ بیتا۔ عطا شاد ءِ سرا چنچو نبشتہ کنگ بیتا۔ کدی کیان ءَ کسے ایمان آرت کہ عطا شاد ءِ درجہ لیول شاعری کسے کجا ایں؟ یا سید ہاشمی، تئی کرا تا فصاحت و بلاغت ءِ سرا ہم ہمے وڑیں مضمون ترا را دو، بلکہ کسے برسی کہ منی پیم مردمی را ناکامی وڑیں جہدے کسے کتا۔ اے بنیادی بیسک کہ کار است، اے مئے کرا بالکل پشکپانا۔ چنکدہ شاعر کسے انچی است کہ آ زان کہ استعارہ چیا گوشا یا شبین چیا گوشا۔ چنکدہ شاعر کسے است کہ آ رمز ءَ کسے بزان یا ایما ءَ کسے بزان یا علامت و استعارہ توکا فرق کتا۔ تو وہدے کہ لیب ءِ رول ءَ نہ زانے تو لیب چون کنے؟ یا یک مردمے سنگیت ءِ کہ بیسک ءَ کہ وہدے کہ سرپد، ہاں، برے برے نادانیں مردمے جو آئی گٹ بھی وش بیت تو کت کسے کان، بلے آ لے توکا نہ۔ پمشکا ہر ہما مردم کہ آئی تو سفر بندات کسے کتا، تو یک برے وتی واسطہ یک راہ بگیشینے۔ آرٹ، ادب، ترا قربانی کسے لوٹا۔ عطا شاد ءَ اے درجہ آیگا باز مزنیں قربانی دئے کپت۔ تو سید ہاشمی اے جاگہ اتک، سید ہاشمی کسے بیتا، تو آئی ءَ را ہم آئی زمانگ ءَ، عطا شاد ءِ زمانگ ءَ تو باز چیز است، میڈیا است، آئی کرا ٹی وی است، ریڈیو است، عطا شاد ءِ توار باز دور شتگا، بلے سید ہاشمی کرا اے وڑیں چیز باز نیست تا۔ نی مطلب گوشگ ءِ معنی اش کہ ما ادب دنیا ءَ کسے کہاں یہ باز سنجیدہ چیزے۔ ٹھیک ہے، بچار تو کہ نوک لکھے تئی وانوک نہ ما ترا۔ انچو کہ وسیم آرنگ کہ چیئے سہری ءَ کسے گپ جا۔ مرچی کے دور ءِ توکا و لبز ءَ را شاعر ادیب ءَ را گوشگ کہ تئی کمال چی ایں؟ تو چی کنگ ئے؟ تو زبان استعمال کنگ ئے؟ وہدے تو ڈک ءِ 15 مانا بیت تو کت کناں۔ ڈک ءِ پچ کنگ، ڈک دئیگ، ڈک جنگ، تو مانا چون بئے؟ ژاک دریدا ءِ ڈی کنسٹرکشن ءِ کہ وہدے کہ مثال آرتا، آ گوشتے کہ وہدے کہ یک لبزے یک زبانے توکا پنچ مانا باں، گڑا ما کواں مانا ءِ سرا تپاک بکنیں؟ پمشکہ دومی روچ ءَ دگہ معنی یے گوما دچار کپئے، سیمی روچ ءَ تو دگہ معنی یے گوما دچار کسے کپئے۔ مرچی ادب، ناول، افسانہ و خاص طور پر تنقید، آ زکیں زمانگ ءَ چہ باز چٹ ءَ تلاش کت، بلے ما وتیگ ءَ کہ چارے تنقید ءِ سرا مئے کرا چنچو کتاب انت، انچو مدت گوزگ ءَ پد 70 سال بھی بلوچی ادب نبشتہ بوگ ءَ انت۔ 70 سال۔ تننگا ہم مردم کہ است گوشاں، ہاں، بلوچی نوکی شروع بیت، من نزاناں، برے برے ما وتی بے سوبی ءَ را، اے مئے برے برے دست برسی، نہ مئے ڈنڈے مردم گوشاں، مئے زبان ءَ شما کار نہ کنے۔ شما مئے واسطہ ناول نبشتہ بکنے، برے برے مردم انچو کرن گوزگا چہ پد، ایشی مطلب مانا ایش کہ مئے کرا یک دو مردم اتکا، مئے کوانیں مردمانی منت ہے کہ ما مرچی بلوچی نبشتہ کنگ ءَ۔ اومان ءِ پائنان ءَ کستے بچار، اودا افسانہ زبان اے بیتگ کہ پلانی بام عروج ءَ رستہ۔ موشا سید ہاشمی ءِ نثر بنیاد ءَ ایر وقت مرچی بلوچی حالت پارسی و عربی ءِ کسے گیگانا چہ ابید، وتی رد و بند حساب ءَ اردو ءَ چہ ابید ہچے نیا۔ اولی کستے تنقیدی مضمون عبدالخالق آفاق ءِ، اے ٹائٹل حقیقت شاعری۔ نی اندازہ بجا۔ اے دور ءِ افسانہ ءِ سرا ما کار کتا، منی تھیسس بیتا کسے پی ایچ ڈی ءِ۔ ما وہدے کہ زبان چارتا، نی ما اتکا میرگن چارتا، نی ما نازک چارتا، مرچی اے مرد زبان کو ہیل کتا۔ اے مئے جنگل و گیابان ءِ زبان انگت خوبصورت ہے۔ برے برے پکنک ءَ ہمے علاقہ ءَ برو، واجہ بوہیر صاحب بھی ہمے دیں کہ آ زبان زان و یک ادیب نبشتہ کارے کامیابی ہمشی کہ آ زبان بزان۔ یک شاعری کہ وکیبلری باز بھی، عطا شاد ءَ بچار۔ سید ہاشمی تو حساب نہ بی۔ سید ہاشمی ءِ ہچ دستونکے توکا یکے لبز نہ چو غالب، میر، شیکسپیئر چنچو لبز استعمال کسے کتا۔ تئی ڈکشنری باید مزن بہ بی۔ ڈکشنری دو شکل ءَ مزن بی، یکے تو سفر کنے، تئی تجربہ گیش بی، لبز تئی گورا کاینت۔ بلوچ ہمینچو مچکدگ ءَ بزاں، ہمینچو دریا ءَ کسے بزاں۔ آئی کہ لبز، اے پنچ لبز سرا چنکدر انچیں کتاب است کہ آنی شاعری توکا ایوکا پنچ لبز استعمال بیتا۔ آ بھی پدا پنچیں لبز، پنچیں رنگ ءَ جتائیں معنی استعمال کسے نہ بیتگاں۔ نی گوشگ ءِ مطلب معنی ایش کہ ادیب ایوکا نبشتہ کار نہ بی، زبان ہم بزاں۔ عطا شاد ءَ بچار یکے ٹائم ءَ آس گروشک استعمال کسے کتا۔ ٹھیک ہے، پی آر استعمال کتا، سرائیکی لفظ بھی آرتگاں، بلے آرتگاں تے انچو ترا سما نہ بی۔ ٹھیک ہے، یا کن استعمال کتا، چونکہ براہوئی کسے مئے بلوچانی کسے زبان ہے، کن بھی استعمال کتا، آس گروشک عطا شاد ءَ را کسے استعمال کسے کتا، پرچا کہ کالرج کسے گوشی کہ دانشور شاعر، عالم شاعر ءَ را آئی سجی عمر ءَ ورڈز ورتھ ءِ گوما ہمے جنگ بیتا۔ ورڈز ورتھ ءِ کرا کلگی، کچگی، زندمان، زندگی، لب کنگ، محبت کنگ ءِ توکا اوشی نہ، مزنیں خیال کہ تئی کرا کئے تو آئی واسطہ ترا را یا ترکیب جوڑ کنگ کپی، نوکیں لفظ شواز کنگ کپی۔ مثلا عطا شاد آرتا سیری جنوزام۔ کالرج والا نقطہ ہے نا، سیری جنوزام نہیں بلوچی آ۔ مثلا جنوزام میں سیر کتگے نا، پیر مردے کو سیر داتے گے، سیری جنوزام۔ نی عطا صاحب تو بچے کار اے رول کسے کتے، مطلب معنی کہ آئی کرے خیال کہ اتنا باز بڑا بے وس بیتا کہ یار من لفظ کو آ بیارا۔ شاعر اے نہیں کہ انچو نشتہ کسی یک ٹرانس یا کیفی توکائیں کسی نظم کسی کہتے ہیں۔ پال مرینا کسی نظم تو چون نوشتہ کرے؟ چی برے برے اتفاقاً یک مصرعے کہے منا، بلے اس طرح من کار کنگ کپی۔ اگر کار کنگ مہ بیت شاعری مرچی ویسٹ لینڈ توکا دنیا جہان ءِ اکل مصرع ہوار نہ کپتگا۔ تو باز بات کسے نظیر ہاں۔ اور منی درائیں گپانی آخری نظر کوشش ہے کہ ہر کس وتی کارا وقت وتی عشقا گوں، اگاں اے دنیا ءَ کائے، آرٹ ءُ ادب ءَ کائے، گڑا اے سوڑگ ءَ گوں وت کہ استے بکاں کہ اے آس ءِ دریا ءَ کم سے کم تئی کرا ہمینچو طاقت کہ استے بہ بی کہ چو مہ بی کہ چما باطنی دروازگ پچ بئیگا باں اور تو ترسا چہ گنوک بہ۔